السلام عليكم ورحمة الله وبركاته، والصلاة والسلام على أشرف خلق الله تعالى محمد عليه الصلاة والسلام. الزلف لون يسمى الزلف لون تيسمى. الزلف يسمى ذي ذوي تايا رد مسلايا في مسلسل يعني لابرونتيساج من الواشو سورتو المومون الكورونا فيروس. دونك إلا الوالدين أطلان قدر ينسن وثلث جانر يعني غار نارا. زرع la période, elle est vraiment très longue. Gasmin, it commence la période du coronavirus, que ce soit des étudiants universitaires, que ce soit des lycéens, des élèves sur ou la primaire, ومن داغم دي جون يعني نايم فوق القرايه ولا غرينا راه الا يعني توجور القرار دونك هذا السفام ما يغر العالين هذا افيغر والخدمه لا روبتور بروسك دي زيتود ناو صافي لونتون تو راه يكمونسي كورونا فيروس راه شو قرانا راه جو سي با كونت اسكي فون بروندر لي زيتود دونك كيقردو غالنا غارو غرفاز اضغام نغا السداويت دونك قدنا القرار. La période elle est vraiment très longue. Donc, il a un programme. Ils vont faire un programme والسناير القرن de temps à autre نلعب شوية. Donc ils vont faire un petit شوية par exemple des jeux d'intelligence de réflexion بالك تخدم كاين certaines promenades واحد الوالدين نسنا كاين la compagnie un peu de tout. Donc اسعن البرنامج كي الحياة تنسل pour qu'il soit méthodique. Un être son programme يعني ويسعى البرنامج ديال حياتي سي كوم سي ان اتر ايغي دون لا ناتور شغل العبد يعني يضاع بدون نثاية. دونك باش ستيليتر يعني ذا يضاع يعني بدون نثاية يفوت تسعود اسوي ان اوبجيكتيف ديال حياتي ذاك سي l'objectif de la vidéo de la présente conférence que je fais sur le YouTube sur le Facebook. J'aimerais bien qu'on تعجبوا إن شاء الله. Avant d'entamer يعني la discussion, on va faire certains ouvrages de la ligne à. Le premier article, il est vraiment très consistant. Donc, les auteurs de l'article, Williams and Harrop, 1998, The Control of Neural Numbers, زعما كانت contrôler plus de neurones possible يسعد يعني دي ولا غينس دي ولا غينه يا تعلم باللي le cerveau humain dispose jusqu'à 100 milliards de neurones. Le cortex, c'est une couche supérieure le haut du cerveau. Le cortex immédiat ça jusqu'à 20 milliards de neurones. Donc le cerveau, il y a vraiment un ensemble d'activités cérébrales, cognitives, mentales, elles sont très importantes d'une capitale يعني prépondérante ذين الحوايج يعني ديال حياتنا نستخدم القدرات العقلية لنا اللغو يسعى يعني دي فونكسيون د العاليثات يوكل يعني غتكسب اي الذي دوني تتفهم ابريوندي كومبروندر سيزير اناليزي savoir interpréter les données أتسمى تسترجمهم يعني لي دوني اللي يعني ذي الواقع وشو اللي يكرس يعني فيزيون برويي هي كان داينا داسة أتزرني غير العباد وتجي حنا هذه القرايه الزر الحوايج فصمو المعني صوت الزر راه اكني لاقة التوالي في دوني ساعات مغلين يعني تشظ داينا هذا السفام كان كنا. L'article est il est vraiment consistant. Il a été cité 741 fois يعني dans les autres articles du monde entier 741 بردان يتوا cité. Donc c'est un travail très consistant يخدم ويليام اند هاربس. J'aimerais bien تغربوا ان شاء الله لشو كان à la fin de la vidéo je vais poster le contenu Facebook واحد اليوتيوب un ensemble d'ouvrages. Bon, les noms anglais, les noms français, donc le mais le cinéma, par exemple, les langues, vous faites la traduction. Par exemple, Google Traduction, la liste de traduction, ça va vous servir. Donc, l'aide des logiciels à l'école est là. Le deuxième ouvrage, l'Ali Dan Swatas, interface cerveau-machine pour l'apprentissage emphatique, le domaine human
computer interaction, signal processing, artificial intelligence, l'intelligence artificielle. L'ouvrage il est vraiment très consistant. Et la mémoire et la récupération des données à partir de la mémoire, les deux hippocampes du cerveau. Et le neurofeedback, donc les capacités cérébrales. Et cela se relève de la gestion du comportement. Le comportement de بنادم يبنى في سلة الحوايج. La voie éducative, التربية الأخلاق. يعني qu'a reçu l'être humain أين يعني يبيوي ومزال التربية سق الوالدين ناس سق الفراس سق الجامع. Donc c'est essentiel والتربية تكون سي سيزي يعني كتنظير أفيد سكرتد ماشي غادي الزرق الوالدين اللي يديفو مع عاد سنين الوالدين المجتمع ما يرحمش نو الا شتي كانت تربيتي مالك باش تربيت الدرياك ماشي من هبه ودبه ذو حذي زوج يفوتني ديجا مسؤول وتلي محترم تقدر تيمانيك وبدا دارا تقدر تلغيريك يفوت تقدر تلعمريك سي بون تقدر الدرياك تيني نزر لي بارون ديجا تكيفت ومع ولد ضربي ثاني تكيف مي سي نورمال يزرب شتي بون جو ديري با سي نورمال الحاجه نديري اكيد مي واش شتي ديجا تكيف ديجا نخاف يعني التوريت ديما ليك ديجا تكيفت انا كتبغي تقنع تميك باللي نخدم الكونسير تخدم لا سيجارات الكونسير تخدم لا بنوموني تخدم دي مالادي كارديو فاسكولير ريسبيراتوار ايتترا شتي ديجا في كاس ديميك ان بون اكزومبل انسي دو سويت في لو فول في الكذاب يعني في الحوايج اللي تريني كل شتي tu dois donner le bon exemple à tes enfants أبرجاز أن تنطط دونك إلا قد فكرت يعني القدوة الحسنة وتتبع القدوة الحسنة المثلى الرسول عليه الصلاة والسلام الأنبياء والرسل الصحابة الكرام etc. Bon, le dernier article il est consistant ويكون في كاية كندنجال Azivodov and all 2009 equal numbers of neuronal and non-neuronal cells make the human brain. c'est un article بالعالي مليح الا بقيتي تغرب ان شاء الله تمنير يعني اتستفيد يعني لا بيبيوغرافي راكون فيها كونتوني كنكون فيها encore plus اكون سيتير une dizaine de références j'espère bien تغرب بس عندي كومونتير ولا تبغي ما تغرب اكثر يوغا aucun problème contactez-moi اكون فيها كان mon compte Facebook vont contacter اكون فيها le tout اكون فيها l'ensemble des ouvrages اللي تبغي تغرب بس عندي remarques ولا des suggestions des questions je vais vous en répondre دوي التوعية يعني لي بارطاجي هو لي كونيسونسي sans tarder غنكون نفكر لو تيم يعني de la conférence c'est la neuroplasticité plus la situation d'apprentissage et comment faire enseigner les enfants. La conférence est là, et les enseignants, ainsi que les parents, ainsi que toute personne voulant enseigner à quelqu'un. أكيد العيبة ذي دوني ثيب صغارين العيبات أتدود كفري ديجا tu donnes une image pour les autres تمسليت واحد العيبات عقلك ديجا صغريت العيبات بالك سقريتي الحوايج ديري بالك سقريتي الحوايج الحوايج العالي ولا الحوايج الديريه دونك شتي ديجا يفوت تعطي باجاج تري كونسيستون اتستفد الدين يعني لي برينسيپ ليدوكاسيون الفولي نيميرو 2 اتستفد يعني دي لا سيونس تموسنيه donc تعود des connaissances scientifiques un esprit scientifique duquel tu vas te montrer persuasif en convaincant les gens وين يكره من الحق ويبغى راهو اكثرهم للحق كارهون ويذو يبغانا الذي تبعنا اللي يعني نتموسني تبعنا غير لي ريمور الهضور كنبدل ذي مرة وياكني بالك تدي هضور ان شاء الله واحد الزمان ان شاء الله. Bon, donc, la thématique que je trouve intéressante donc باش غادي يحافظونا على الصحة النفسية والصحة العقلية والصحة الجسمية elle commence sur le premier volet le sommeil. Il y a plusieurs facteurs mais qui déguent le volet اللي نختاره à venir le sommeil. Stupose يعني غادي يرتاح le corps humain. Il faut pas mélanger entre le noir et le blanc. وسخلط ضرع إني وضربي وجعلنا لكم الليل سباتا إلا قد تيدن ذقيضة إضص يتيلي العشاء غادي ينمذان يجنث أيغر le corps humain جسم الإنسان يرتاح donc il se repose par contre le cerveau qu'est-ce qu'il fait أين تسرحت أين تسليت أين طارت
أين تشيد toutes les informations futiles importantes أين تزري تدي فينك même le moindre détail يعني تزري par exemple la couleur من الحيط ولا une petite fissure أتاني كيزدخل السيرفو يناي من بعد qu'est-ce qu'il va faire le cerveau il va les classifier تيرتب أمشي راه تيرتب داير كشمغ على le volet numéro 2 conscience et attention ترتب على حساب لاتونسيون يعني التركيز الوعي انا تفكتت الحاجه اللي جو في دوني ان اكزومبل deux élèves en classe تسعين لي deux élèves le premier élève il a fixé un objectif donc il trace son objectif via le maître toujours il se concentre il va à يفهم يعني il s'est fixé un objectif غادي يفهم هذه هي كتمسير غادي يفهم la leçon du maître يبغى غادي يفهم pour avoir de bonnes notes باش غادي يصفرح العمريس غادي يصفرح الوالدين الناس اكيد donc ça c'est bien donc la conscience l'attention وجهيت directement le maître وندويرها البارابولينس ni gauche ni droite donc bien via le maître certains élèves non l'attention accordée au monde physique يعني la société ou la situation d'apprentissage اسمها ظهران يعني في الكوليج donc il se concentre sur autre chose بالك تخمم في ديسان انيمي الا نتفرج ولا ايفا نتفرج بالك تخمم في الماكله بالك تخمم في الماتش البالو يبقى غادي نلعب دابا donc le football بالك تخمم sur autre chose بالك ils étaient en train de chuchoter de blablater en classe بالك تمسلاين واحد يمدو كان السمي الا يلسان بالك تشي عندي petits papiers etc donc ils se déconcentrent en classe et ça ce n'est pas du tout bien pour l'assimilation du cours باش تفهم التمسير اكني وثا دونك هي يسمى الدين الى قد الوالدين ils doivent se montrer méthodiques وهاد الساعه اللي الدريان سن qu'il soit méthodique افيلين bien structuré dans la vie اسعوا البرنامج الساعه باغ اكزومبل هذا حنا نلعب شويه نقيم شويه ديك برا واش نختار لي بون زاميا اصلا نختار لي دوك العالي وحنا هذا ريحان من بعد 1 heure par exemple نخدم لا ليكتور دو طون ا اوتر نقيم نقرا نخدم لا ليكتور باغ اكزومبل بوندون le coronavirus c'est une longue période يعني je voulais pas qu'il soit une rupture brusque des études via les connaissances نقيمو غارنا راه اكيد غير اللعب باش حتى غير تنامي اللعبه يعني ديك اذا ننسى ديك ولا غنسى de temps à autre ils doivent rafraîchir leur mémoire هكا يخدم certains exercices نخدم la lecture نخدم par exemple التعبير الكتابي la dictée par exemple des étudiants ils vont faire les dissertations par exemple texte un ouvrage et puis voilà, ils vont faire par exemple une fiche de lecture ainsi de suite ils vont faire des recherches par exemple des exposés par exemple sur le net مثلا على الانترنت sinon ils vont faire la lecture القران قصص الانبياء والرسل par exemple القران الكتب النباتات les plantes médicinales par exemple les soins thérapeutiques القران par exemple l'anatomie الجسم الانسان par exemple القران كتاب par exemple كاين sur la littérature français anglais arabe dans tous les cas اي يعني إذا كاين ça leur concerne بيناتنا يعاونوا l'année prochaine فوالا كاين ce sont des pas يمكن نتعاونوا pour l'année prochaine donc نيغد l'attention accordée داشو كان de temps à autre là certains élèves certains étudiants certains enfants qui sont victimes ماشي lors de la situation d'apprentissage et ils étaient déconcentrés par autre personne اديني الله غالب في اللسنس عندي problèmes familiaux exemple le cas de divorce Akshishni, il est plein de chagrin ou là par exemple il est très traumatisé ou là par exemple il était triste بالك دراش دي برا par exemple دي la cour من الجامع ils étaient en train de l'influencer بالك ils étaient en train de le manipuler et كنا دي كيف دخل par exemple les vestiaires l'école ce sont des cas يعني qu'on a vu par exemple lors des conférences les papas les mamans تصدر غورنا عندنا بليتيني لي كاي كل et ben donc ils doivent être traités soigneusement donc il a يعني الوالدين ils vont discuter avec le directeur ils vont régler le problème voilà les mauvais élèves ils doivent être
l'autre, ils doivent avoir certaines recommandations qui vont les freiner, je dirais certaines punitions. même les papas sains, les parents sains, ils vont faire plus de recommandations au sein du foyer مثلا على السن برا يوكم تلحقنا يعني درجينا الدليل des éléments influenceurs négativement au sein des écoles يعني تأثر سلبيا الجوامع يعني تشوف انا الراش النظام يعني غريب بردان ندير يدي بردان Bon, donc, le deuxième volet, c'est la conscience et l'attention. L'attention, il a العبد sur un programme il a été ماشي غاتشي يعطيك كنهار ولا فيه تجهزات la télévision, c'est comme si le programme il faut que non, le programme il faut كرا il faut qu'il soit bien réparti. غادي توقسم bien تسعيد une petite période غادي يفرج وإذا تعمل شي تفرج l'un des dessins animés, sincèrement, je le dis haut et fort, أكون ديك السمندينة فكاهة الشيطان ابن الشيطان هضروا في لا ماجي في لا سورسيلري سو دي ديسان انيمي دو فيولونس هادي وثاكاي باغ ما طرشني ذمن سي ومن بعد ديني تجي باغ راه شنتورا باغ سما تلعب الحريق زعما تيدي الشعر تيك نورمال كيزيد راه ايوا شو اسمع تفرج على التلفزيون زر غير البساله يا با اون فوا ايدوكاتيف باغ اكزومبل كي لا جينيراسيون بالك سي اونكور ميو لي جينيراسيون افون لا ميان تفرج عندي ديسان انيمي والله العلي العظيم ما شاء الله اديني خير وياك نتورا شحال توريد باغ اكزومبل لاميتي العلي ونادي تصدق العلي ونادي يخدم الخير امشي باغ اكزومبل ونادي يعيش باغ اكزومبل بيان كلا سوسيتي فا غاني دو بونور لو فري بونور باغ كونتر تورا تبوسيني غير على الماده تبوسيني غير على لا فيولونس ايتترا دونك il doit vous devriez faire attention اكون كذا une information très pertinente تسعى اللي relative تسعى العلاقه وحيد لو sommeil parfois تعمد اقشيش من ناديا il n'arrive pas à dormir bien pendant la nuit. أيضا على خاطر أتيتفهم يسعى le sommeil paradoxal. C'est-à-dire c'est un sommeil interrompu avec une 2 heures هذيك heure avec une ساعة هذيك heure etc. vraiment dans le sommeil paradoxal بعد السبة le sommeil paradoxal peut-être يكون فيك l'un des facteurs بالك الفيلم الخلعان يتفرج واحد باباس بالك الفيلم الخلعان يتفرج واحد ويث ماشي مقرانا سي بور سا il faut pas ينوض يسخلط اونتر باغ اكزومبل اونتر قشيش ناغ اونتر لي غرون اي لي بتي ساعات لي بروغرام سبيسيال داك الانسان لي غرون 15 ans مثلا دونك ساعات لي بروغرام داك الانسان داغن سبيسيالمون دونك il faut pas ينوض يسخلط من داغن 15 ans يولي لاقا تفرج على فيلم certains films etc. donc il faut les parents toujours le rôle des parents باش يعني ولادي c'est un papa يوثتي c'est une maman un vrai papa une vraie maman إلا يعني فريمون السعود روح المسؤوليه ماشي من هبه ودبه هذا حد يجي الدريه من بعد انت وري علي ما غادي تسخلط كاع شعبان ضربطان وسي هضرني غير الجيل تورا المجتمع ما يرحمش الجيل تورا يوعر الهضور يسصون الهضور من الجاهليه يعني ماشي باين يعني يديلان سيف نوسني يعني اللونغاج سيانتيفيك يعني اليوم كان يتروال في المسؤوليه غير صفود الهضور ديال نوري لنا راه بون بريف ادخل على التروزيام فولي. Le troisième volet, c'est le contrôle de la pensée et l'inhibition. الانيبيسيون معناتها تفريميت الحاجه باغ اكزومبل اديك المثال ديال ساعات الوسواس الخناس باغ اكزومبل فوا كدير وسواس باغ اكزومبل الشيطان الرجيم باغ اكزومبل على حاجه يدير تزلرا يدير باغ اكزومبل خداو تصديق راه يدير باغ اكزومبل خدمه راه هكايا يدير خاطئ يمكن 3 سوايع باش تحت تزلط جمع كاع العصر الظهر كاع الظهر العصر ابري دونك يفو فريمي سو شو قوه الايمان اليقين يفو يسعى العلم يعلم باللي الصلاه مكتوبه باغ اكزومبل في الوقت العالي ونتيزال ديال الوقت منا الوقت النين كشو يعني تيلي كثبر سبحانه تعيط الوقت الا قاتي تزال دي لوان النين شحال هاك تفضل حتى تفطر 1 مينوت يعني انت لونغاج كان كيدير السيرفو اتعرف بلي الا قد زلط يعني دي الموموني اي غير يعني غتجي تظلي المين بسيك الزاي وتكرات من تظليتني بزاف تزلت 8 ركعات 11 ركعه ايتترا سي ترو لور بور لاتر هيومان
دونك ان بتي لونغاج كان كاين سيانتيفيك 4 ركعات تفاضل 2 مينوت 3 مينوت تزلا تنتفكر ومن بعد سيغ لو طون ليبر خماين يبغي تزلا كنس الخشوع رب العالمين. لا ميم شوز بور لي زيتود. ايوا شو يعني ان اتر هيومان سي كوم سا كي يعني الا قيونا دي صغار كي دريا سا سي كوم سا كون دوا انكولكي لونسوم دي انفورماسيون scientifiques, le bon raisonnement que le cerveau des enfants dès le jeune âge. المعنى دي لونفونس كيف نتصغروا يمكن نتكلم بالتي هي احسن ماشي يعني في لا فورس ايتترا يعني افيك بونتي امور ايتترا الحنانه نتصغروا من لو بون ريزونمون. من بعد il doit être inculqué شغلت دي ميثود ما كاينش حق البون ريزونمون شغل ماشي نسلكر هسه تسكر هضر يعني افيك ريفليكسيون اتقيم تخميم ما كاينه تهضر ديليس. سي كوم سا قليك تخمم تيناس لو كان كي انت il va faire des déductions هذه الخدم الاستنتاجات هي التنبيط بالحاجه العاليه يعني انت كان رياكز اسكش مثلا يعني ليه غير ولا غيناس. دونك لو كونترول دو لا بونسي متسيا كان سيني لي زيتودينو سو سون مون افنير. Mais il a par exemple la lecture. La lecture elle doit être une culture. Hein? La lecture اللي خدمة المطالعة باش راه يتعاود ساعة ليكزامان لاني بروشين تاريخ الجغرافيا اسما تعبر التعبير هنا في هذا خلاف ساعة باغ اكزومبل ليكزامان لاغاب فرونسي اونجلي المطالعة ني دايرين راه يجي مثلا الاسئلة مليح اتفهمهم نصني مليح ومن سما خدمة لا ديسيرتاسيون جو في افوار encore plus de notes c'est un exercice chaque moment تخدم plus de lecture تعبينيك الكتابين غادي تيلي اخر بعضهم دوا ديفيرسيفي اتقرا كاين شويه باغ اكزومبل في سيفيليزاسيون اتقرا شويه كاين باغ اكزومبل ليستوار اتقرا شويه في لا سيونس شويه في لا ميديسين انسي دو سويت تتبع عطاك كاين لونسومبل دي ليكتور شاكان افيك سون بروبر نيفو بيان سور. بين هذه الجن يعني نوعيه التعبير يعني كتولي العالي كاستيون كاليتي دونك كتولي العالي ودايرين هذه السالين لا نوتي باغ اكزومبل سيغ 8 vous allez avoir un 3 et ça va augmenter. Vous allez gagner une hausse. Donc, 4 sur 8, 5 sur 8, 5,5, ainsi de suite. 7,5 sur 8, peut-être un 8 sur 8. C'est possible, hein? Donc, le contrôle de la pensée. L'implication active, c'est le quatrième volet. Comment s'impliquer? S'impliquer, c'est mettre les mains sur la pâte. العالي الوالدين donc ils vont faire l'accompagnement de l'enfant اسمها ديريها مزيان ils doivent يعني ماشي مسرح كان ديريكتومون كي لا سوسيتي تعلم ما بديت خلا فيفرا donc même l'école on doit faire la chaîne sous forme de corde en contact avec les enseignants. برا اتعلم ملي يتخالط غادي تساوي باغ اكزومبل vous allez faire des tournées اكيد برا باش يعني اتعاود تابورلي sur la société اتزار كيف بور لي بتي زونفون ما الا تزوين مثلا الكارتين موديري شكشان من واش المناسبه داخل الوخا فوالا كوم سا ديراكتومون اللعب داخل الوخا جو دانتيليجونس بالك كتخدم لا ليكتور كيف بالك نعرفون ايشونجي في كاس باغ اكزومبل قصه لقصه دي كونت هكايا ولا دو بتي ليفر هكايا بقينا نقرا par la suite vous échangez qu'est-ce que vous avez compris par exemple les deux lectures ويغرا تكتب ثاني ويغرا القصه ويدي مسلي باش يفهم déjà il est en train de faire l'oral الحاجه العاليه en train de s'exprimer واذا c'est la même chose donc il est en train de s'exprimer اشتي بالعالي باش هادي السنفه لي وانت السنفه لي يعني دي مسلي وبعض الناس باغ اكزومبل essaye de faire un essai de traduction à des قبيلي à des français peut-être en anglais selon les niveaux bien sûr hein. Donc d'ailleurs chacun avec son propre niveau اسويري ناس اسويري مزور بريمير اسويري سيسيوم اسويري سكراف ثلاثه دونك تعيط لو ليسي بالك ليسي الداوي etc. Donc, la vie nord, elle est basée sur deux volets. C'est l'éducation. Il a qu'une autre fille, يعني في الدين في الأخلاق في التربية. عندهم l'autre volet c'est التموسنة يعني العلم. إلا يعني عندنا ضغار. ضغار يعني غادي يقرا في كتابي il va faire des recherches, des exposés, etc. Euh, toutes les tranches d'âge يعني sans exception إلا قدنا نلقي يعني ديما نضيغار تركون بنسليغ شوية في لا نوروبلاستيسيتي. سي كوا لا نوروبلاستيسيتي؟ دونك افون غادي نسليغ في لا نوروبلاستيسيتي غادي نسليغ في لا نوروجينيز.
La neurogenèse المعنى ينس faire naître plus de neurones. Donc, les neurones بيولع بنادم أنا كي تتسيري ça avec des efforts. Donc, أكلنا ça a été une bonne nutrition. Hein. Donc, l'un des aliments العليمات اللي تشومدان يوكل السيرفو يسميه en bonne santé. واللي قرات ستريسي les sensations négatives tu neurones plus de neurones. L'alcool يعني parmi le grand destructeur des neurones, hein, c'est prouvé scientifiquement. La moindre goutte d'alcool est nocive pour la santé. La goutte de l'alcool dans l'organisme humain, elle est nocive, scientifiquement parlant. لكن القرآن الكريم ينفي ومضاره أكثر من منافعه. الناس بلي سعى المنفعه مادام يموقش الزورين الزورين كان الرسول عليه الصلاه والسلام يعني من الاكل المحبب يعني الحاجه العاليه غادي تشوف في زورين دونك مادام سعى في زورين دونك مازال تيسب المنفعه مي الفات يقل سيد الالكول ينظر به ومضاره اكثر دونك يسعى المضرات اكثر من المنفعه باش يكون يوين المضرات يوث المنفعه تمشطح شويه كنكريه اتجميع باش يعني نصح مثلا نديرو الهلاكات ديال القرنان لا سيروز ليباتيت فيرال كرونيك اون توليكا بزاف لي مال ديستركسيون دي نورون اون توليكا بزاف المشاكل اللي خدم لان البروميي فاكتور اون الجيريا لو بروميي فاكتور داكسيدون اون الجيري يعني العامل يعني تجن يعني تسليم لي زاكسيدون دي غيفرمان سي l'alcoolisme يعني نظن تشرب دونك لي بارون لي جون doivent يعني s'éloigner vous contactez على كل حال les associations de désintoxication les centres de désintoxication يعني جمعية الإدمان ولي سونتر يعني يتعالج الإدمان دايما يكون خدم التوعية يكون خدم العلاج bon la neuroplasticité. La neuroplasticité, c'est le foisonnement, c'est la connexion entre l'ensemble des neurones. Plus de neurones un ensemble de connexions. Imaginez, un être humain, le Facebook, il est en train de connecter avec une seule personne. Donc, imaginez deux neurones. Imaginez d'un groupe, 5 personnes dans le groupe, vous êtes en train de discuter. C'est une conversation de groupe. Un groupe de conversation commune. دقلانوال خمسة لعيبة تمثلين تماجينين خمسة لي نورون داغون خدمن لا كونيكسيون جالسان أكن ترنوت د الغاشية لي جروب ني أكن بلوس دو نورون خدمن لا كونيكسيون جالسان و بلوس دو نورون en train de se connecter c'est les neuroplasticité جالسان HTI c'est vraiment très important dans l'activité cérébrale داين يعني غادي جنان ذانا بيكس أكثر السيرفو يتسالي في دروجين donc il est en train de gagner en capital d'assimilation, en activité cérébrale, plus élevée, la conscience, c'est les couches. Bon, imaginez que la conscience, c'est un ensemble de couches, شغل الوعي نس يزداد يرنود ذي الوعي يرنود يعني يتحد لما القرايه ذاغن شغل الى بروند فيت même d'avant avec la sur plus de curiosité donc il faut faire اكثر plus d'analyse l'analyse داخل السيرفو اللي رابيد تجمع ينطق لي دوني يتحلل يوكل يعني غادي يلحق يعني à plus de véracité plus d'authenticité plus يعني de nouveautés يعني de nouvelles informations 90 داغن la neuroplasticité stylée à base des exercices. Lorsqu'on pose des questions, par exemple, les exercices. Par exemple, certains théorèmes difficiles à comprendre, essaye de refaire. L'activité, le texte, elle est codée. Le message, il est codé. Linguistiquement parlant, bien sûr. Il m'a dit sous forme d'un texte. Le texte Nidaran, il sera codé, par exemple, en langue arabe, en langue japonaise, tout dépend. C'est le mandarin, c'est l'anglais, avec l'ensemble des langues. Il m'a dit sous forme d'une équation mathématique. Il m'a dit c'est une machine,
c'est une machine à décomposer, à le fermenter, etc. Voilà, c'est une expérience biologique, chimique, etc. C'est un organe, donc l'ensemble des symptômes à faire soigner. Donc, d'ailleurs, le langage, il se diffère. C'est le langage extralinguistique, donc les mimiques, c'est un langage extralinguistique, donc on comprend le langage facial. Donc, le message est décodé, hein, donc on peut l'envoyer sur le kit basse, sur le son, etc. دونك أكن أقشي شي غار أكن يعني لا neuroplasticité plus de connexion talented يعني les parties du cerveau زعيم par exemple question la vue donc c'est derrière la tête d'ailleurs c'est le lobéina derrière la tête occipital donc qui s'en charge et ainsi de suite. اسم الخدمة des conférences ça c'est par exemple les papas là par exemple certains qui se mettent par exemple le début. Mais l'écran, juste d'allumer, c'est une conférence, تريح derrière la salle. Par exemple, tu dis une maman, tu dis Smith, استنين, c'est ça t'invente, استنين ريح derrière la salle. Acheter, ce n'est pas bien. Acheter, ce n'est pas bien. Mais par la suite, déjà, ce خدمة, استنين madame, استنين باش تقرب تدازت, et ben, gentiment, je la gagne, تريح parmi les premiers. Elle va se sentir à l'aise. Il y a la confiance que je ne pose pas des questions en public. Au contraire, j'explique, je traite des thématiques qui se relèvent des familles algériennes, sans cibler bien sûr les cas des personnes, mais je parle d'une façon générale. La majorité des familles partagent certains problèmes, donc on les traite scientifiquement parlant. بين الرجال لما موني غتفهم بلي النساء من بالجامع الصح تلميذ لي كونفيرونس اسمها تحط تحضر لي كونفيرونس ماشي بيان سور لي دونس ولا الشطيح ولا لي كلوناج ايتترا دونك اتسد تريح استني الميس سي بيان s'asseoir les premières places pour écouter, pour comprendre et pour pouvoir poser des questions ou la faire des suggestions, elles sont les bienvenues bien sûr. Donc, مش هتقترح انا كيف دونك اش تيدير العريس ايغار ديجا تصحب تميس بلي لي بروميير بلاص ديال لي كونفيرونس د الحاج العالي دونك تميتي على علم قلا كلاس داغن غادي يقل غادي يفهم ودي تريح لي بروميير بلاص ولي قلا au fond de au fond de la classe avec certains machos certaines personnes يعني qui se délaissent des études etc. D'ailleurs là plusieurs enseignants et c'est que là تسمى تخدم لو كور خدمة derrière la salle واش les personnes الذين en train de jacaser, de papoter, de chuchoter جالس هناك donc ce sont des éléments perturbateurs donc il fallait bien qu'ils fassent le cours à les dernières rangées, les dernières tables باش تيري دار une perturbation qui coupe يعني le message du maître, de l'enseignant via l'ensemble des élèves. Bon, bon, بزاف ومان علم بلي le cerveau, la constitution du cerveau, il est constitué de 80% d'eau 80% il est de la composition التركيب السيرفو يغوص يسعى ألم 30% les muscles سعى ألم 75%. Le corps humain en entier يسعى la constitution التركيب من الجسم تزال نكون إذا كنتم كاملين باش تعلم باللي يتوركب داخل جسم الإنسان 70% ذمنا donc il faut le respirer علينا تروحوا مع les endroits naturels là où il y a du bleu comme les plages là où il y a du vert par exemple la pelouse كاين الحشيش le ravin bien sûr en famille vous allez chercher un bon endroit تخدم البيكنيك ولا donc, pour faire travailler la mémoire, c'est avec des exercices. Il faut الذي يتعود هذه اغتنامي يعني بالعادة يوكلنا غادي يقرا الحاجة بينات يعاون يعني غادي يفهم تيمسيرين ينس
Bon, l'un de plusieurs techniques il a قاعد يستخدم l'enseignant même les parents d'Aaron يعني de ce qu'ils peuvent bien sûr تعلم l'explication du maître بالعالي غتيلين avec des images بالعالي غتيلين avec la gestualité des gestes hein. يعني pour graver l'information de la mémoire يعني de l'élève hein. Le portrait du maître il a قاعد يلين la tenue du maître أتيلين يعني ماشي الكيستيون اتيري لا مود ولا اتيري جور اسما تيتزار تا كتعقل باللي الي سيونتيفيك الي يسعى ليسبري سيونتيفيك هذه لي سي كيلكان داكاديميك كيلكان يتحب لي ريشيرش سي توني ريسبكتويوز ماشي تينادي اتيري العادي يفهم باللي الذوق لا نوفيل مود ايتترا العالي اديري لي بروجيكسيون والله انا كندير والدين ادخل كاين بروجيكسيون كخان اتفرجوا باغ اكزومبل الدوكيومونتير تيرين على كل حاجه لا تلفزيون ولا يفون بروجيتي باغ اكزومبل اون تيماتيك باغ اكزومبل دايرين لي ميفي د لا سيجاريت اسني صحفتي الدرياس بلي فوالا باش يخدم لا سيجاريت ومن بعد لا سيجاريت الى الطباجيزم اكتيف الى الطباجيزم باسيف الطباجيزم اكتيف معناه لا بيرسون كي فيم لو طباجيزم باسيف une personne contaminée via la fumée inhalée d'une autre personne fumeur المعنى ينسيون هذيك في ذاتك ولا داخل الطوموبيل ولا داخل الكراج ولا داخل لا شومبر ولا الزريغه دون ان اندروا كلاري شتي ذاتس اكسبوزي على لا فيمي تلحق كي فيمي كونسيريجين ترانسفير دو مالادي تيلين دي زاجون باثوجين كونسيريجين راكي سالكين طوطه دونك على المستوى القريب ولا البعيد اكي سالك بعيد الشر نظر باللي لو سيرفو هيومان دو طون ا اوتر يتفع بون سعر ديغراف جوري dans une conférence Inch'Allah à la fin le confinement du coronavirus Inch'Allah les conférences sinon elles bien projetées directement c'est une vidéo que je fais chez moi directement à mais avec projection, c'est encore mieux, avec des images, des illustrations, des graphes, etc. Vous allez bien comprendre. Donc, le taux de concentration et que le maître, il attire. Il attire. Ou alors, ماشي كان le maître, اسمها d'abord l'enseignant, ماشي l'enseignant qui a dit l'élève. L'enseignant, il va jouer le jeu. Il va faire aimer la matière, n'importe quelle matière, hein, faire aimer la matière à l'élève. L'élève d'Aaron, il faut يعلم باللي الشيخ يتوا خلص وليلاد il doit gagner يعني l'information نتسا إلى الخاصة ما يلدي ولا مليح نتسا même si الشيخ ديري ما أكس تهضر ما même الشيخ ديري même الشيخ il explique très mal même كتعجبها الشيخ لا ماتير ني تحبيت الشيخ ني ساعدني دي ساسكاسي l'essentiel c'est avoir une bonne note c'est avoir une bonne note أتفهم تكون دايما لك يتجن تفهم ذكية قرات باب وبي قال بريمير دايما لك يتجن قال التيرمينال اتستخدم باب وبيني قال لي زيكسبريسيون اكريت التعبير الكتابي فهم النص اتسيتيرا اين ذكرى ومذان افي حوج لما لا فان دو طون افي حوج الحياة سكيف la rétention, comment mémoriser l'information, c'est déjà avec l'attention accordée qu'on donne. Alors, يعني غنمشي نبان يعني غادي في كازال المعلومة ني واحد راه 90 يفهم لا تكنيك c'est les révisions répétées de la première fois. De l'Alia, Asmara des télévisions des révisions rapprochées. Une fois il a retenu l'information, mais elle séparé de 2 semaines. D'une semaine, de 2 semaines, d'un mois, elle est bien retenu l'information. Mais si quelqu'un fraîche, il faut qu'elle soit retenue à de la rétention de l'information dans le cerveau. Donc le cerveau est داين في المو يتريفيزيت يعني الى انتونسيفي لي ريفيزيون داين تجمع لانفورماسيون ديال السيرفو من بعد يلبو يعني اللي توغا الغرغوروس اون سيمان ابري 2 سمان ان موا
من بعد الجور ليكزامان يفا انتونسيفي شويه كان كاين لي ريفيزيون ليه يعني نستسد لامبيد فاسيل بعد ديوي دو بون نوت مي دي الديبار اسما يقرا لو كور العالمه التلفزيون لا في ودي يخدم دي زيكزارسيس توجور اكومبانيي لي كري لي كري بليز دارنا كاين ديسكوتي mais il a une forme d'expérience dans l'expérience il doit visualiser التجربه اللي كاين l'expérience ولا باغ اكزومبل اللي تعود باسم كفايه ليفينمون القصه اللي يقرا peut-être c'est un conte en anglais en français peut-être غير على كل حال tout dépend des niveaux je peux pas me spécifier sur un niveau cadre les études en général bon باش déconcentrer l'élève c'est une information très pertinente pour les enseignants de العالي غادي تستحوال avec une question est-ce انت شوف رايك كي رايك كي تمغلينك est-ce que tu peux suggérer par exemple quelque chose à ce que je viens de dire اكيد كان باش يمكن toujours éveiller ايوا شو ماشي كيف يعني المثل ils sont toujours veillés via le maître لا جرات سريعا شويه كان ديما فين البالو par exemple question football à chaque fois je cite le football سقسيت par exemple الناس لي نيميرو لي جوار دونك لي جوري كي تفتح في اسمونيس اتبت شحال يتوخلص اكديني ويتو خاصك ومع ليستوريك بون زعما بطريقه الجغرافيا ملي كتسقسيت في ليستوريك اكديني وين الا يلعب كلي كيفايه اقلالي كيفايه كي سانسيرمون جو ديرو il faut aussi aucun joueur ni algérien ni en dehors bon je sais la case quelques-uns mais en tous les cas là j'en cherche plus le tenir c'est leur carrière c'est mes propres carrières c'est mes propres recherches c'est mes propres conférences قسمي لهضره مزيانه قسمي لهضره مزيان اختاري كل الفوتبول يشوف الزهر لي فوتيل إلي inutile الضياع وزري شحال لي ميتون الا وزري شحال سويعه في لو ماتش اون تو لي كا الضياع بزاف لي سكوند لي مينوت لي زور باش تفرج ان ماتش لا علي ولا ديك سا كيفوليس مي سانسيرمون انا في بيرسونيل كي لو ماتش سا دور تروح باغ اكزومبل تفرج ان بون فيلم هكايا le mental, par exemple, détective, voilà, documentaire, accueillir une demi-heure. Une demi-heure, 45 minutes, mais il a un travail consistant qui est 45 minutes, معليش. Bon, c'est un programme, hein, tu dois le répartir. éviter dans la caféine, le café noir. تعمم الكافي نوار ديريت سورتو العشاء essayez de marrer le kawa le café il faut pas je vous dirai pas où le café noir mais les études scientifiques elles ont démontré les effets néfastes de la caféine تخدم les migraines تخدم l'anxiété l'insomnie تخدم le manque de concentration diminution de la mémoire تخدموا tous les cas même le participant l'obésité تسجل بزاف السمنه تسجل بزاف لي مالادي تخدم لي نير رفقه عندنا نيراكي en tous les cas تسعى بزاف لي ميفي كل يوم غادي يزور باش يعني يبغى يخدم واحد الكافي نوار تولي يبغى يستنقص غادي يستنقص او ماكسيموم يبغى اتيح بزاف الرايز على كل حال فوزافي لو ليبر شوا bon, on est à 43 minutes. Je lui dirais la situation d'apprentissage, l'élève en classe, c'est très important. Il a l'enseignant, c'est une grande importance. Les parents dans la même chose, il doit être actif. يعني أتزن فرش السن ماشي كان نقل بريمير ومعرفة نجي سويان إلا قمن نقل سويان نقل ليسي أتعسن دريان سن أسمت شيع ميكا الجامع وستشيعر لا توب موديل المعني سيدي تفوس القش آخر عيطة سرول يقر شعيت استني لذا اسما ادي سرول يقرصة علم بلي فغد كلي كارتيل دو فويو الماريكان ما إلا تسرولتي سو سيخ دمارا السبتة لا سانتيور سيخ دمارا تفاكوس علم باللي لا ماتريكول يخدمن ديك الحبس يعني يمحبس لماريكان من بعد سي بور سا تترسمو سروال السنه كنيا يعني باش نظرني يعني ليستوريك دو لا شوز يعني انكتلاد
انا واش تتغالد ماشي من هبه ودبه غادي يظهر كان ثلاث فهاد الحاجه د لامود هذا حتى يتباع سانسيرمون زعيم القدوه المثلى الحبيب المصطفى عليه الصلاه والسلام. دونك انت ترى من النوان اتتلوسن اكنتلوسين دي فوايو دي ماريكان ومن بعد قلت اون مود يو نوزري غادا شي يخدم العمري طال بالونسي تو يعني لا كي ديراكتومون لان دي مو يعني مال بلاسي اديني فوالا سويفي يعني السم القش يعني يلها رحت الجامع سو شكوع نولي لها ناتورالمون بارلون بلا ما تروحهم يعني افيك ان كومبورتمون اناديكوا انابروبريي اتسدين تكوش نولي تسعوجن الشماق البلافون تكسب من الطوابق تكسب من الحيوط ماشي تي ليدوكاسيون ماشي تي لينستركسيون ماشي الويد العلم ماشي تي التربيه إلاق يعني أتشعل تشمع نور من ربي سبحانه ذي ولو نوان وتقع مما نوان قبري من ربي سبحانه. السلام وقت عجبهم لا كونفيرونس. كون دينا بارك الله فيكم أجمعين. نجيكم دي لعنة ربي سبحانه en tous les cas je serai toujours serviable donc je vous ferai encore plus de conférences دونك هادي نتظاهر ان شاء الله هادي لي وسارق ويسين ويس ثلاثة دونك مازالت لنا ان شاء الله اين دي بارك ربي سبحانه ان شاء الله تجيكم دي لعنة ربي سبحانه ارتم لي